भाई ये भूत लेकर नीचे आया यार मदीना तो भाई क्यों बेचने की बेचने की मेरे भाई निफिल हो रही ये इतना बड़ी बात सरकार देंगे ऐसा देंगे सरकार किसी का ऐसा कर लो इंशाल्लाह उसका नवाज तीन दिन ये भूख के प्यासे से इमाम हुसैन होंगे आपसे एक घंटा प्यास कदा कर सकते क्या जाने जा ईमाने जा
تم ہی تو ہو ہمارا دین و ایمان یا رسول اللہ تمہاری یاد کو کیسے نہ زندگی سمجھوں یہی تو ایک سہارا ہے زندگی کے ایک ستارہ نور کا ان کے تسرے تسر سے کل دیکھ کمرہ نور کا سدرا پائی باہوں میں ننا سا پودا نور کا تیرے ہی ماتھے رہا اے جان سہرا نور کا بس زیادہ نور کا چمکا ستارہ نور کا جو گدا دے کھولیے جاتا ہے توڑا نور کا نور کی سرکار ہے کیا اس میں توڑا نور کا میں گدا تو بادشاہ سر دے پیالا نور کا میں گدا تو بادشاہ سر دے پیالا نور کا نور دن تو نہ تیرا دے ڈال صدقہ نور کا نور دن دو نہ تیرا دے ڈال صدقہ نور کا تیری نسلیں پاک میں گئے اے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا Yeah.